بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. شفدارا وروكو بينوكا اینو یہ سے متکنو کتاب دوئی کرینوٹ اراکی براوی زبان نا پینیا شاعر ارادے کے عالب براوی ہم پارے اونا کتاب جذبات سوز دا کتابی اور دا کتاب کہہ رہے اسے جوانو گچینو اور اساک سوز نا ابتدائی شاعری دا کہہ رہے ارا شعبان دوشنبے نا دے 1392 ہجری بمطابق 11 ستمبر 1972 چاپمس اور دادے براوی ادبی دنیا شیخ واصل بلوچستان نا نیمغان ہم وقت چاپ کرنے گا اور اے وقتا چونکہ نرخاک داخس زیادہ اللہ وسط دانا قیمت اے زمانہ ٹی 11 روپیو 50 پیسے دا نوشتہ شیفت ہے یعنی 2 روپی دانا قیمت سکے دا کتاب تقریباً 58 صفحہ چھاپ مسونی اور داٹی اساک سوزنا گچینا غزلاک نظم اور اساک سوزنا 12 وٹی گڑاس امو وقتنا ادیب و شاعراک نوشتہ کرینو دن کی اردو نا شاعر رفیق راز نوشتہ کرینے اندون محمد عثمان بنگلزئی رکلاتن تعلق تسکے او دانا حوالہ ٹی نوشتہ کرینے اور اساک سوزنا زندگود نا حوالہ ٹی ہم نوشتہ کرینے اندون مولی عبدالغفور خارانی او کی راوفت دوست سکے عبدالغفور خارانی شداد کوٹی رک شداد کوٹی رہنگا کے جوانو گچین شاعر سکے تو وہ ہم دارا لکھانی ہم داٹی حمد باری تعالیٰ نعت رسول مقبول غزل فارسی نہ ہمارے اور اندون ایلو غزلک براوین ہو تو دا گجینو کتاب سے اور دا کورسانا کتابت دیم شامل ولی دا دی دسکان چھاپ متنے ننا کوشش کی نن بازو اساک سوزنا اجازت ٹی دا دی چھاپ کین تو داٹی اس غزلت نمی بینیفے اور اساک سوزنا منا وقت مس نن انٹرویو کرے سن اور وہ انٹرویو ننا بوس ٹی وی نن لنکا خنن کیری ان لنکیری تے تاکہ وہ تینا حوالہ ٹی ہنت پارے نے تو اٹھی اونا زند بود شاعرینہ حوالہ ٹی جوانو گچینو ای ترے تو گٹ سر ٹی ای اسے غزل بنیفے میں کہ شاید دادنم ریڈیو نم ہم وقت بنورے کہ محبوب کنا دردنا درمان برکنی اے دوست کنا مرزنا لکمان برکنی ہر وقت پریشان ارے آل کنا بد زلفات کب مثل پریشان برکنی حکبانا ارے یاد نہ دنیا نہ ارے شوق مثلا عاقبت نہ اے تخت کنا تاج و سلطان برکنی ظلمین وفا چاو خدا شاہد لاڈی کر میر وفا کنتو کنا جان برکنی کر رسم یلے کفرنا دا سوز و تتینا ایون تو مرک یار مسلمان برکنی تو دا کتاب باید کی دا دنو خوانرے انشاءاللہ بازو دا میں براوی کتاب مرکز سپینی روڈان دوئی مرو اور نانا کوشی کی دادی اسور ولدہ چھاپ کین دا باز اسی جوانو گچینو کتاب اسے اندون اساک سوزنا ایلو شاعری نا کتابا کم چاپ مسونو دا نانا کرا کی چینلی برس ٹی وی دانوا چینلی براوی زبان و ادب نا چینلی دادی باید کی سبسکرائب کبو کبو تاکہ نمکن اندونو گچینو معلومداریو پروگرام موناتین قیوم بیدار موکلت تبو اللہ نما نگے با